Ev tiştîn hêso ev qerebolixo ma hatin dînî de heçkû ev keçkaha emrê Xuda û Pêxember Kurdî Sedîq re em hemû bîn şohid eva donê ji çandê pêmanan bîn şohidê here îsbat bikin açıklam kem ke dest xwe bibêjin. Hele wîn keçka Enwer Besîma ji Bûzir Xarin Rojhat re ez lo Xwedê û Pêxember ez lo Xwedê û Pêxember û çi emrê lê hewarê rojê. Tu wekîlî, tu wekîlî. Tu wekîlî, tu wekîlî. Bono Xwedê Pêxember şertê Xwedê pê helal kî ma do kurî Sedîq Rojhat. Rojhat. Lillahi el-Fatiha. Da. Rêz û silavên xweşî Yara birê Şiman Serva doste gomen ya birê Bîlan û Hazir Bîlanê bona Samanê genel yar sira birê Goderya birê Şiman Sela birê Goderya birê Orhan Serva doste gomen ya birê Bîlan û Hazir Bîlanê bona Samanê genel yar sira birê Goderya birê Orhan. Oh. گنه دیاری سلام برای دریا برای گیلان. سلام برای دریا برای میر. هر ظاهر خدا سلام دریا برای گیلان. حسین بن گمندر سلام دریا خبر مر. سلام برای دریا برای داوس. دیوانه ترم مرسه. سر خود را سر گمندی برای گیلان. پیروز باید بو سامان. 5 میلیون گنه دیاری سلام برای دریا. برای هشام. سلام برای دریا برای حسین. سر خود را سر گمندی برای گیلان. رضا سلام دیاری قاسم محمد. سر خود را سر گمندی برای گیلان. پیروز باید بو سامان که خوشم برای طاهر. رضا سلام دریا قاسم محمد. سلام برای دریا برای علی. سر خود را سر گمندی خانه خمیلان که خوشم خانه طاهر. صدر گنه دیار سلام برای دریا برای علی. دیاریا برای برهان محمد سامایی. سر خود را سر گمندی برای بیلال و حاصل بنامی غنام. رئیس سلام دریا برای بیلال. سلام برای دریا برای صبری. سر خود را سر گمندی خالق بیلال. رئیس سلام دریا برای صبری. سلام برای دریا. Osman ya Bray Saleh. Reza Selam Gönder ya Segman Osman. Ya Bray Samayi. Amar Hüseyin. Sefadran Segman ya Bray Saleh Hasır Bina Meymanan. Reza Selam Gönder ya Bray Samayi Bray Hüseyin. ساله که خوش بره طاهر ساقنی گنه دیاری ریز سلا خیلی خوشی. سلام ریز دریا بره طاهر ایبانی ترمان سن سرخط را سرگمان یا بره ساله که خوش بره طاهر. جبنا دیار السلام علیکم دریا برای داوود. طاهر بیرچ میلیون گنه دیاری رس سلام خیلی خوشی دیاریان بیرگاه صفایی سرخود را سی بینه گمده حاصل بینه تماهی می‌کنم سال گنه دیاری سلام ریجو دریا بیرگاه صفایی سلام ریجو دریا اورهان بی سرخود را سرگمده بری طاهر سرگمده بری ساله که خوشی بری طاهر سی سال گنه دیاری سلام ریجو دریا اورهان بی یاریا اکرم خوشه سرخطا سرگمان یا برای ساله که خوشه برای طاهر ساتنه کنه دیاری سر برای جادریا اکرم خوشه. یاریا برای فرهاد محمد سرخطا که خوشه خالق طاهر پیروز باید مصطفی ساتنه کنه دیاری سر برای جادریا برای فرهاد. Derya Muhammed Abdü Sen Robert Gelince tamam ya Derya Muhammed Kemal Abdü Sen Robert Gelince tamam ya Rezil Selam Kemal Abdü. دوید. 100 میلیون دیاری کریه سر خاطر چاوی دوکو زوبایی سر خاطر سری بونی گوبندی بو دیاری حواله امید مالی آبا. حواله فرهاد 5 میلیون دیاری کریه سر خاطر سرکو ورجا حواله زبیر. حواله خاصی کرم کرور سر خاطر سرگومنده حواله خاصی بیر 5 میلیون دیاری کریه جبو حواله خاصی مالی آقا. Devre.